يا سار الله بأي ذنب قتلت قتلت بأي ذنب قتلت قتلت أين طالب بذهول أنبياء أنبياء أين طالب بدم المقتول بكربلاء كربلاء كربلاء انتقام انتقام بچھینا در بھی گرا دیا ہے کیا کیا نہ سیدہ پہ ظلم و ستم ہوا ہے بنت نبی کا روزہ جو منہدم کیا ہے نشان قبر زہرا مٹا دیا ہے اس بضعت نبی کا پہلو شکستنی کا محسن کی زندگی کا مہدی میں انتقام لوں گا میں انتقام لوں گا میں انتقام